بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید: وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنی، شما نیکی و تقوی ءِ بنیادا یکے دومی ءِ کمک و مدتا بکنے۔ گناہ و خطا و نافرمانی ءِ تہا یکے دومی ءِ کمک و مدت و تعاونا مکنے۔ منی عزیز واجہاں، گوستگیں درسانی تہا یک شرین و جوانیں معاشرہ و چاگردے جوڑ بوگ ءِ واسطہ لہتیں قدم و اسٹیپ شمے دیما بیان کنگ بو کہ یک شرین و جوانیں معاشرہ یے جوڑ بوگ ءِ واسطہ اولی قدم، اولی اسٹیپ کہ ہستا، آ توحید ءِ اختیار کنگا و دومی اللہ رب العالمین ءِ اطاعت و فرمانبرداری و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و فرمانبرداری ات۔ و ہمے وڑا سیمی قدم ود ما وتا یک مشت و یکجان بوگ و اتفاق و اتحاد ات و فرقہ و گروہ بندیا چہ اجتناب کنگ ات۔ مرچی چارمی درس ایں کہ یک شرین و جوانیں معاشرہ و چاگردے جوڑ بوگ ءِ واسطہ اتفاق و اتحاد و ہمے وڑا یکے دومی ءِ گوما کمک و مدد و تعاون کنگ المی و ضروری ایں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کہ ہستن، آہانی سیرت ءَ وہدے کہ ما مطالعہ کنیں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آہانی ہمینچو قدر تربیت کتگ ءَ کہ اللہ تعالی ءَ آہانی بارہ ءَ گواہی دا، قرآن نازل کو، اشداء علی الکفار رحماء بینہم۔ آ کافرانی سرا سخت بوتگاں و ود ما وتا نرم دل و رحم دل بوتگاں۔ تو ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنی، المسلم اخو المسلم، مسلمان مسلمان ءِ براتیں۔ کجام وہدا مسلمان مسلمان ءِ براتیں؟ ہما وہدا کہ لا یظلمہ، آئی ءِ سرا ظلم و زیادتی نہ کن، ولا یسلمہ، آہیا ظالم و جابریں مردمانی دستا نہ داں، ظالم و جابرینانی حوالہ ءَ نہ کن۔ ومن کان فی حاجت اخیہ کان اللہ فی حاجتہ۔ اللہ تعالی ہما وہدا بندہ ءِ ضرورتاں و حاجتاں پورا کن کہ بندہ وتی برات ءِ کمک و مدتا و ضرورت و حاجتاں پورا کن۔ تو ہمے وڑا دگہ حدیثے تہا ہستیں، من نفس عن مؤمن کربۃ من کرب الدنیا نفس اللہ عنہ کربۃ من کرب یوم القیامہ۔ ہر یک مردمے دنیائی معاملاتانی تہا، دنیائی مشکلاتانی تہا، دنیائی پریشانیانی تہا یک مردمی ءِ یک پریشانی ءِ و یک مشکلے ختم بکن، ہلاس بکن، اللہ تعالی قیامت ءِ روچا، آخرت ءِ روچا آہی ءِ مشکل و پریشانیانی تہا چہ یک مشکل و یک پریشانی ختم کن، ہلاس کن۔ ومن یسر علی معسر یسر اللہ علیہ فی الدنیا والآخرہ۔ ہر کس کہ تنگ دستیں مردمی ءِ گوما آسانی بکن، اللہ تعالی دنیا و آخرت ءَ آہی ءِ گوما آسانی کن۔ ومن ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ۔ ہر یکے کہ دومی مردم ءِ ستر پوشی و پردہ پوشیا بکن، اللہ تعالی دنیا و آخرت ءَ آئی ءِ ستر پوشی و پردہ پوشیا کن۔ واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ اللہ تعالی ہما وہدا بندہ ءِ کمک و مدتا کن کہ بندہ وتی برات ءِ کمک و مدتا بکن۔ تو منی عزیز واجہاں، ما وہدے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعینانی ود ما وتا یک جاگہ بوگ و یکے دومی ءِ کمک و مدد و تعاونا چاریں، تو مارا ہمے معلوم بی کہ آ چنچو یکے دومی ءِ خیرخواہ بوتگاں، چنچو آہاں یکے دومی ءِ کمک و مدد کتا و تعاون کتا۔ انس رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ہجرت کا مے گورا کیتیں، گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم حضرت عبدالرحمن بن عوف و سعد بن ربیع گوما بھائی چارہ قائم کن، آ دوئینانی درمیانا براتی قائم کن۔ گڑا سعد بن ربیع گوشگا لگی کہ اے عبدالرحمن، انصارانی تہا من درستاں چہ گیشتر مالدارتراں۔ من وتی مال و دولت ءَ زر و پیسیاں دو بہرا کناں، دو جاگہ تقسیم کناں، یک بہرے تئی و یکے منی۔ و ہمے وڑا منی کرا دو لوگی ہا، دو جنیں آدم ہا، من یکی ء طلاقان دیاں، عدت ء پورا بوگا چہ رند تو آہی ء گوما نکاح بکن۔ عبدالرحمن گوشگا لگی کہ بارک اللہ لک فی اہلک و مالک، اللہ تعالی تئی و تئی لوگ والیانی و تئی مال ء تہا برکت بداں۔ آ خوشی ء گوما انکار کن۔ تو بچار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعینانی وت ما وتا اظہار ہمدردیا کہ آ چنچو قدر یکے دومی ء خیر خواہ جوڑ بوتگاں و چنچو قدر آہاں چشیں بلاہیں قربانی دیگ ء و چشیں بلاہیں کمک و مدد و تعاون ء اظہار کتا یکے دومی ء گوما۔ تو یک شریں معاشرہ و جوانیں چاگردی ء واسطہ المی و ضروری ایں کہ مردم یکے دومی ء کمک و مدد و تعاونا بکناں۔ اگاں من تو لوٹیں کہ منی و تئی معاشرہ ترقی بکن، منی و تئی چاگرد دیمروئی بکن، گڑا منا و ترا یکے دومی ء کمک و مدد و تعاون کنگ لوٹی۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا قرآن و حدیث ء فہمگ و سمجھگ ء توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔